السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ رونق۔ تے دوستو، اے ساݙے پیارے دوست حاجی صابر حسین نظامانی صاحب ساݙے کٹھے ہن اور ساݙے پیارے دوست ملک شاہد اقبال ڈھول صاحب ساݙے کٹھے ہن۔ انہیں محبتاں تے شاہد اقبال بھائی دی دکان ہے تے ماشاءاللہ کریم شریم رکھی پئن تے جتیاں شتیاں سب شے نظام ہے انہیں کنے۔ تے دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی خاص ہے۔ اے مائیک گھدے سے، اے ݙیکھو، تہاکوں ݙکھا ݙیوں۔ اے لکھیا پئے نام سنگر عبدالغفار کنوں۔ چلو مکمل پتہ لکھیا پئے۔ ٹھیک ہے نا دوستو، اڄ ایں مائیک دی ان باکسنگ کریندے ہیں۔ تے شاہد بھائی ساݙے نال ہن اور صابر بھائی وی ساݙے نال ہن۔ دوستو، ایندی ان باکسنگ ساݙے پیارے دوست ملک شاہد اقبال ڈھول صاحب کریسن اور اساں ٻہوں الحمدللہ جی خوش ہیں۔ ان باکسنگ کرݨ کنے پہلے اگر تساں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے نویں ہیوے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے دوستو، ایندی ان باکسنگ کریندے ہیں ساݙے پیارے دوست ملک شاہد اقبال ڈھول صاحب ان باکسنگ کریسن۔ شاہد اقبال بھائی، اے شاہد اقبال بھائی دے محبتاں اے کریندے پئن۔ ادھر کو کیا ہوا؟ کیا بات ہے۔ اڄ الحمدللہ دوستو، ٻہوں خوشی تھئی ہے ساکوں۔ تھوڑی تھوڑی انشاءاللہ ایویں ہولے ہولے چینل ساݙا اُݙدا ہوسی۔ تھوڑی ٻہوں تہاݙی وی سپورٹ دی ضرورت ہے ساکوں۔ اے ماشاءاللہ۔ اے لکھیا پیا، السلام علیکم، خانیوال سٹی سے خریداری کا شکریہ۔ اے دوستو، مائیک دوستو، اے ݙیکھو دوستو، اس دا پیا ہوئے۔ دوستو، اے ݙیکھو، اے شاہد بھائی ہوݨی ان باکسنگ کیتے نے ایں باکس دی۔ اے ساݙا لوگو لڳا کھڑے سرائیکی رونق یوٹیوب چینل دا۔ اے ݙیکھو، تے 5 فٹ ایندی تار ہے، 5 میٹر بلکہ، 5 میٹر تار ہے۔ شاہد بھائی، اُتے لکھیا پئے، ہدایت کو بغور پڑھیں، مائیک کو موبائل کے ساتھ منسلک کریں اور ویڈیو بنائیں۔ اگر آواز واضح نہ آ رہی ہو تو اوپن کیمرہ ایپلیکیشن انسٹال کریں۔ تے ݙیہدے ہیں دوستو، اگر آواز بالکل صحیح نہیں آندی تے اوپن ایپلیکیشن، اوپن کیمرہ ہوندے، او ایپلیکیشن اساں ڈاؤن لوڈ کریندے ہیں۔ تے فی الحال ایں مائیک دے نال ویڈیو بݨیندے ہیں۔ امید کریندوں اللہ کریسی ویڈیو دی آواز بالکل صاف ہوسی۔ تے ݙیہدے ہیں، اے گرپ لیندے ہیں۔ اے پوئے پئے۔ شاید بھی پر تے سکھ ونڄو۔ اے دوستو، شاپر اساں پٹ گھدے سے، ہݨ ݙیکھو۔ صحیح ہے مائیک؟ ہیلو۔ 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 دوستو، ماشاءاللہ شاہد بھائی ہوݨی مائیک چاتی کھڑن۔ اچھا، تہاکوں ہک ڳالھ راز دی ݙس ݙیواں۔ میں اپݨے سانگ، اپݨے پروگرام ٻنہیں چینل تے اپلوڈ کرنا۔ تے ساݙے پیارے دوست ملک شاہد اقبال ڈھول صاحب نے مشورہ ساکوں ݙتا نے، بھئی توں ہک اپݨا چینل بݨا۔ تے ول میں چینل وی شاہد بھائی ہوݨی نے بݨوایا، میں محبت ہے، اللہ پاک نے سلامت رکھے۔ تے ہݨ آواز چیک کریندے ہیں، شاہد اقبال بھائی دوستیں نال کوئی مشورہ، کوئی ڳالھ کریسو۔ السلام علیکم دوستو۔ امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ ساݙے ٻہوں پیارے بھائی ہن عبدالغفار سنگر بھائی، انہاں دے چینل کوں ضرور سبسکرائب کریسو اگر تساں نویں آئے ودے وے تاں۔ تے ٻیا نال گھنٹی دا بیل آئیکن ہوندے، اوکوں ضرور دبیسو۔ تے نال نال انہاں دی جیڑھی وی ویڈیو آوے، اوکوں لائک تے شیئر لازمی کریسو۔ اگر جیڑھی ویڈیو تہاکوں پسند آوے، تساں کمنٹ کریسو۔ اگر کوئی ویڈیو پسند نہیں آندی، کوئی اپݨا مشورہ ݙیوݨ چاہندے وے، تساں کمنٹ وچ ساکوں ضرور ݙسیسو، تاکہ اساں تہاݙے واسطے مزید چنڳی چنڳی ویڈیو بݨاؤں۔ شکریہ۔ دوستو، ہݨ ݙیہدے ہیں آواز کلیئر آئی ہے یا کائنا۔ صابر بھائی، تساں کوئی ویور کوں آکھݨ چاہو، کوئی الفاظ؟ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد صابر نظاماݨی۔ دوستو، ٹھیک ہو، خیریت ہے؟ ساݙا عبدالغفار کنوں، سنگر عبدالغفار کنوں، ساݙا دوست ہے ٻہوں اچھا، ایندے چینل کوں سپورٹ کریسو۔ ضرور دوستو، کمال محبتاں۔ جی، ایندے چینل کوں بس سپورٹ کریسو۔ تے نویں ویڈیو آوݨ والی وی ساکوں ݙسیسو بھلی کینجھی ہے۔ جے اچھی لڳے تے شیئر وی کرائے، لائک we کرائے۔ بالکل دوستو، جی۔ مائیک والی ویڈیو اساں کسے دوست دے نال شیئر کروں، نواں مائیک گھدے سے، ݙیکھو لوگو ولا تہاکوں ݙکھا ݙیواں ہک دفعہ، اتے لکھیا پئے سرائیکی رونق۔ ٹھیک ہے نا دوستو؟ تے آواز چیک کریندے ہیں دوستو، آواز چیک کریندے ہیں، انشاءاللہ اللہ کریسی آواز بالکل کلیئر آندی پئی ہوسی، نہ آندی پئی ہوسی تے ول اوپن کیمرہ ایپلیکیشن ڈاؤنلوڈ کریندے ہیں، ݙیہدے ہیں آواز کوں۔ ٹھیک ہے نا دوستو؟ ہاں دوستو، امید کرینداں اے ویڈیو تہاکوں ٻہوں پسند آئی ہوسی۔ میں ٻہوں سارا دور ڳیا کھڑاں، اللہ کریسی بالکل تہاکوں پیور اور بالکل خالص آواز تہاݙے تک پہنچدی پئی ہوسی۔ اے تار ٻہوں لمبی ہے، اے ݙیکھو، اے تار ٻہوں لمبی ہے، ماشاءاللہ 5 میٹر ہے۔ تے تہاکوں اساں کسے مائیک گھدے سے ول دوست دے نال شیئر کر گھنوں۔ تے انشاءاللہ امید کریندوں تہاکوں اے ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ تے ساکوں ݙیسو اجازتاں۔ تے صابر بھائی، اجازتاں گھنوں نا؟ جی ہاں، اجازتاں گھنوں۔ ٹھیک ہے دوستو، تے ساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ، اللہ حافظ دوستو۔ شکریہ دوستو۔ کمال محبتاں۔ دوستو، امید کریندوں تہاکوں ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ مائیک گھدے سے تے اساں آکھے سے شاہد بھائی کنے وی مشورہ گھدے سے، صابر بھائی کنے وی، بھئی اساں اے ویڈیو مطلب دوستیں نال شیئر کروں یا نہ کروں، مائیک گھن آئے سے، خوشخبری دوستیں کوں ݙیوں یا نہ ݙیوں۔ تے شاہد بھائی آکھے نے اور صابر بھائی ہوݨی آکھے نے بھئی ویڈیو بݨاؤ تے دوستیں کوں ݙسو۔ تے شاہد بھائی، تساں کوئی الفاظ آکھݨ چاہو یا دوستیں کنے اجازت گھنو؟ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ دوستو، میں ولا ولا تہاکوں ایہا ڳالھ آہدا پیاں کہ ساݙے بھرا ہن، چھوٹے بھائی ہن، سنگر عبدالغفار کنوں صاحب ٻہوں محنت کریندے پئن، تساݙے واسطے کریندے پئن، تہاکوں نویں نویں شے ݙکھاوݨ واسطے۔ ہر انہیں کوں کئی شے ضرورت کائنی، صرف کہ بھئی تساں دوستیں کوں ہر نویں شے، کوئی نیوز ہووے، علاقہ ہووے، جیڑھی شے ہووے، ݙکھاوݨ واسطے ٻہوں محنت کریندے پئن۔ تساں انہاں دی محنت کوں ضائع نہ تھیوݨ ݙیوو۔ تساں بس ساݙے نال تھیوو، ساݙے نال تعاون کرو۔ تساں ساݙی ہر ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ بھلا کمنٹ ساکوں ضرور ݙساؤ کہ ساݙی ویڈیو کینجھی ہے۔ جزاک اللہ، شکریہ۔ صابر بھائی، تساں کجھ آکھݨ چاہو؟ شاہد بھائی، کمال محبتاں۔ دوستو، شاہد بھائی دی رائے تساں سݨ گھدے وے۔ انہیں محبتاں ہن۔ ماشاءاللہ، ساݙے ٻہوں ہی اچھے دوست بھائی ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے، ساݙیاں دلی دعائیں ہن۔ تے شاہد بھائی، تساں کجھ آکھݨ چاہندو یا اجازتاں گھندو دوستیں کنے؟ اجازتاں گھندو دوستیں کنے بھائی جان، اجازتاں۔ تے اجازتاں گھندو۔ انشاءاللہ ملدوں نویں ویڈیو۔ تساں اے ݙسیسو بھئی مائیک دی آواز تہاکوں کینجھی لڳی ہے۔ تے اجازتاں گھندوں یکے دوستیں کنے۔ آوݨ والی ویڈیو ساکوں ݙسیسو تساں۔ انشاءاللہ ہیں ویڈیو دی کمنٹ وچ تساں لازم ݙسیسو بھئی مائیک دی آواز کینجھی ہے۔ تے فی الحال اجازتاں گھنسوں۔ شاہد بھائی، اللہ حافظ۔